أزي تريوز لكم دو كوراي سبعي هيوت أمايت هتساون تيزترفيم ويودا أبزا علن ككفو مسمع زت لمدى كوينمبر كندي جبرت سناي أبزا مدري كمزلو زي ساحات حاكيم ليون كابتون بزوحات حدا جبرت سناي إذا سبعي واترو فقدو هتسانا تدري يمكر إنك سمعن موحات انت أبيبكم كوينو جنا تقادا ديمو ناتن كم وزجبرا دك أنستيوم كفر دناي مرتس أن كميسي عدنا تتشعط ورحز أكل أب كبدات إيرا فنج حلاز ولدتو ولدام أفقدو ردعي زيبلو أب قرع صحتات صحي نفاس مقدمة أرايد كدربي فاتها كمزي كنا سلازي صحتهم أموها كم بالكوريا زعمت سلا حجرات اتحبرت سب أب حل لمدي زلو الرأي عزي كبين حيال كم زخنان نسدر كم زوار رسلز وتصر أب كرمي دو كتبلس لتتسكمن بحافشة اتحقي بحل حبرت سب تتسأنوس لزفتر زي تدليت انسم زقات مزفتر تسقم عصب بيقوس لزفلتن بيت حدقا من البات ازندك نستيو تأميتن ويون بزي دليتن أمنوس أدمين يتأنسمو جنكات أدهبولن أب كموتات درجة كبس حنيف أليوي بزح مكنيات كحلون يخلي لسلازة حسبيهم برقز كمو أفتي بنم أتألكيوز قلفو دبدابي كمو زعنتو مال أختيت أنه بسخنا كاب ناتي ولا حدا زي فلت حتسان أفقدو قديفان سخدا ليوم بأرحانتن إشتا صندوق نستاغزا أتساقي بمسراح نات زي تدلي حتسان كأقوي كقبل زوسنم إتا صندوق كان في نستراكوينا بوشت غزاون تخفت يام ما أتصون إتا صندوق مستخفته دول سلسما أوشتي وحدات كالإتات أبالات نايتا غزا نات حتسان ناوحس بوتا يسكروهم بهز مسارات كأمنو سكف الدائق مكتتات زقبر اللام كموزيتون بهجايو من قدي دك أن كمزقبا زيك إلا مبزحتي كانت صبو جيرا نفسا زي فلت أدك عنستو كاندي تتأكم تخونام نأبنت انت تلعيلو اتازن آسات نولادا ابتساتون زقدفت قوال أسر سلست عمت يم كم توساخون زت عمت صادق عنستي وي حدار كلون كنسن كزراك ببلا يتأنسامو شعوفت أتات مسكونا أكن دا أفقدو زدروي سندو نابز صندوق متسعم اتن كالو تتأكم تخا كود كال حجر بزي أجباب من قدي مس ولدا أبكر مس دقن دون مبال أقمس لزيبلن تحاوئين ولدن نابت ساتوي بوكس نيلي متسعم كوتاس بستفلالي مغنيات زمتسو هتسانات مقالي بلوم أبتلقلي ساتسون كامز زبلت تصحيفهم بجاخاتكن وديهم قال كتابي مزيت خلا نموت يحلف كنا يتحبا أبزا ساتسون قديف كنا أكيدا زبليوم بقو مسارات كا زيت فلالي دك عنستيو نايزك الدوس تاقبار تاقام تكوينان لألي شحن شد شمتن زعقلو حتساونتي تقابلو كامو ديو محاسيتي عناقفوم صعبا زليو صعبا عند حبا مقبي زليو مقبي شؤو نابتز ملكتو أكال ناب اندازق تمادي ناب كالق بحقاوي أقباوي سغاقروم من الوقت كم قليلو ناتن دك عنستيو نات حتسان كغرفا كله انت سمعوا يرئون نوشتي ايتيو زاد اللي مخرم عدان اندالقسه بستخالو متان نولادن بعدن كأبيا كأمنان يتسعرمو حارا نزبلت عده زيتا فلالي مورالاو نواتان حاقزي كبرالام أزي مزيخون قنا تقابلو زاد اللي مكن خالقيرو نات حتسان نابز مركتو أكال دهر جيزي بصحم كابتن زرارب كان قالا زقرم سمع أخي تبحيلو مستحاتته حانت عدا أبستخاري جزا بينا تحرس جنا ولد مسبلة بإيرات ساقيت عاكت قتلو تبلمو كوينو جنا جدنا بقلبا تمريسا بسم باري نتحت أنسو أبيلا نابت أرات دربيا بنايت سأل منفس تأزاومو مالي ساخا
ክትቀትሎ ትደናደን ኮይኑ ግና ግድ ኣላኻይሎ እቲ ህፃን መወዳእቱስ ኣብ ኢንተርነት ብዛዕባይ ምስ ሰምዐት ሂዛቶ መፅያ ክብል ገለ ካብቲ ዝሕዝን ዝሰምዖ ዝበለዩ ከም ተወሳኹን ካብቲ ኣዝዩ ኣሰምባዲ ፍጻመ ዝበሎ ሓንቲ ኣደ ኣብ ጎቦ ክትሓርስ ኢላ ትኸይድ እሞ ቅድሚ ምሕራሳ ግና ጉድጓድ ትኹዕት ልክዕ እቲ ህፃን ምስ ተወልደ ብሂወቱ ክትቀብሮ ሓሲባ ኮይኑ ግና ህፃን ክበክም ምስ ሰምዐት ነብሳ ክገብረላ ስለ ዘይከኣለ ነቲ ህፃን ኣብ ድሕሪኣ ብክዳና ብምሕባእ ደም እንዳንጠብጠበት ናባና ሂዛቶ መፅያ ይብል ኣብቲ ዝገበሮ ቃለ መሕተት እተን ኣዴታት ምናልባት ደቀን ከቅምጣ ከሎ ኣብቲ ሳጹን ሰብ እንተዘይወይ እንተዘይሰምዕ ወይ እውን ከም መዘከርታ ደብዳቤታት ምስቲ ህፃን ይገድፋይን ንኣብነት ገለ ካብቲ ብዙሕ ሓንቲ ኣደ ፀሓፈቶም ሃይ ወደይ ማዓረይ ኣነድኻይም ስለ ዝተወለድካ ብጣዕሚ ዘመስግን ከምኡውን ብልቢ ቅሬታ ኣብዚ ሓለኻ ሃሉ ኣብዚ ኸድካ ኺድ ብዘይገድስ ብፍቕሪ እንዳተሓፀብካ ጽቡቕ ከም ትዓብያይ ጠራጠርኒ ኩሉ ግዜ ብሩሕ መጻኢ ክሕለወካ እውን ጸሎት ክገብር ኣይተሓዘለይ ብልቢ ዘፍቅረካ እታ ካልእ ወላዲት ከዓ ዝወደይ ኣብዚ ብሰንኪ ኩነታተይ ገዲፈካ ክኸይድ ከለኹ ዝስምዓኒ ሓዘን መወዳደርቲ ኣልቦ እዩ ሓንቲ ነገር ከም ኣደ ክገብራ ዝኽእል ኣይተሓዘለይ ክብለካ ጥራሕ ግና ተመሊሰ ክመጻእ ከይደልየ ብርግጽ ከዓ ድሕሪ 5-6 ዓመት ክምለሰከይ ኣይተሓዘለይ የፍቅረካየ ዝብል ካብቲ ኣማዓይት ደብዳቤታት ንምጥቃስ ዝኣክል እዩ ማእስ ሓገዝ ክትገብር ኢኻ ተባሂሉ ምስ ተሓተተ ነዘን ሓጋዚ ዘይብለን ኣዴታት ክሳዕ ፈጣሪ ዝፅዋዓኒ ክሕግዘኒ ክብል ዝመለሰ ጽቡቕ ግበር ንማንም ክበሃል ሓቂ እዩ እዞም ዋልሓደ ዘይፈልጦ ህፃውንቲ ኣብ ገሊኡ ተጋሒፎም እንተዝኾኑ ምናልባት ብቁርጥሜት ወይም ብገለ ኣራዊት ተበሊኦም ይመቱ ኾኑ ደቂ ሰባት ክሳብ ዝኾነ ኣብዚ ዓለም ዘይተጸበናይ ነገር ከጋጥመና ይኽእል እዩ ኮይኑን ኣቕልና ምፀበና ብቐትሪ ከሎ ጽልምት ምስ በለና ሽቆ መሬት ከም ዓይኒ መርፍእ ትጸበና እሞ ብዘይ ዳግመ ሓሳብ ኣብዚ የተደለየ ነገር ንዓቱ እቲ ንወስዶ ውሳነ ንግዚኡ ፍታሕ የምፅኣና ይኸውን ንሓዋሩ ግና ከምዚ ሓዊ ቆስሊ መመሊሱ እንዳሓኸ ከበልዐ ድቃሲ ዝከልዓና ብፍላይ ደቂ ኣንስትዮ ዝወርደን ስቃይ መከራ ኣብ ዝተፈላለየ ቦታ ንክትግምቶ ኣይሸገርን እዩ ሓደ ካብቲ ብዙሕ ከዓ ምስ ውላደ ዝተሓዝ ነገር እዩ ገሊኤን ሓንደበት ተኣሚፅን ዘይተደለየ ጥንሲ ሒዛ ገሊኤን ንእስነት ኣጋጊቦን ኣብ ዝሓሰብኦ ግዜ ዕድመን ነፍሰን ከይኣክለን ንአን ዝመስል ኣብዚ ዓለም ክሕውሳ ኣካለን ክንፋሕ ይጅምር ኮታስ ብዝተፈላለየ መንገዲ ዘይሓሰበቶ ጥንሲ ኣብ ምውላድ ይብፃሕ ሽዑ ንቅድሚት እንተጠመትካ ጽልማት ንድሕሪት ከምኡ ሰማይ ብሩሕ ክንሱ ግብ ይብለን ድሓር ኣቕላል ምፀበን ዝሕዞ ዝጭብጦ ምስ ጠፍአን ነቲ ምስኪን ውላደን ንብኣት እንዳንጠብጠባ ኣብ ገሊኡም ገዲፈንኦ ኸዳ ዕድል እንተረኺቡ ህፃን ዝዓልዩ መጻኢ ዘጸብቐሉ ብዘይፈልጦ ሰብ ኢዲ ዓቢ ዕድል እንተዘይገይሩ ከዓ ናይ ጽባሕ ተስፋ ምናልባት መራሒ ሃገር ዓለም ዝልውጥ ምናልባት ዶክተር ኮይኑ ተንፋስ ክስኩዕ ካልእ ኸውን ዝኽእል ህፃን በታ ብዘይ ፍቃዱ ነዚ ዓለም ዝተጸንበራ ምንም ከይፈለጠ ብዘይ ድለቱ ከምታ ዝመጻ ይሰናበት እታ እሕፍንጭሕ ኢላ ዝወለደት ግና ዋላውን ድሕር ግዜ ንበል ሓዳር ትመስርት ወይ ከዓ ጥዑም መነባብሮ ይሃለዋ ግና ኣብ ነፍሲ ወከፍ መዓልቲ እንዳባሓረረት ትነብር ነፍሳውን ጨካን ከም ዝኾነት ስለትቆስራ ቅሳነት ፈጺሙ ኣብ ጥቓ ኣይቀርብን እዩ ግና
ኣብዚ ክልኣል ዘለዎ ሕቶ እዘን ደቂ ኣንስትዮ ጨካና ስለ ዝኾና ደን ክፋል ኣካለን ዝድርበያ ዋላስ እንታይ ኣወዳት ከኤርትራ ኣለዎም ዶ መቼም ከም ደርሆ ብነፋስ ክንብላይ ንክእልና በቲ ኩኑ በቲ እቲ ምክንያት ብዘይገድስ ፍርዲ ንምሃብ ክንቀዳደም ይብልናን ሓደ ናይ መወዳእታ ፍርዲ ዝህብ ዝፈጠረና ኣምላኽ ጥራሕ እዩ ነገራት ማዕረክ እንደውን ከበርቲ ከም ዝኾኑ ዝፍለጥ ኣብ ነፍስኻ ምዝወርደካ ጥራሕ እዩ የግዳስ በቲ ኩኑ በቲ ቆልዓ ብዝመፀ እምፃእ ብዘይገድስ ሓንሳ ካብ መፀ ናቱ ዝሓዘ በረከት ስለ ዘለዎ ዝሓይሽ ፍታሕ ምንላ እምበር ኣብ ፈቐድኡ ክድርብ የብሉን ከም በዓሊ ዝኣመሰሉ ሰባት ንዓለምና ይምልእዎ እንዳበልኩ ናይ ሎሚ መደበይ በዚ ኣጹም